آئو ته گهوڙيء تي چڙهيو، ڏاڍو سو چابڪن جو ساڻ گهوڙيء کان ٽڪو لاهيس، ٻيو چاڙهيس، هڪليندي هڪليندي ذري هوڏانهن ڊوڙائي هڻي، ذري هوڏانهن ڊوڙائي ٽڪو همراهه هو، يدا ايڏو ظالم ڇو ٿيو آهين؟ يدا ظالم مان ناهيان، هي سو ٿو چئين، پر 200 چئي اڃا هڻان هن کي گهوڙيء کي. چي ائين ڪيئن؟ چي نه ادا هي گهوڙي ڪانهي، هيء راز ڳاهه يا ته مون کي تون ٻڌاء انهيء ڳالهه جو هي راز ڪيئن آ؟ هي ته گهوڙي آ. چي نه گهوڙي ناهي. ان ڳالهه کي ڇڏي ڏي. چي نه تون مون کي ٻڌاء. هي سياڻي پنهنجي دل جو راز کولي پيو چئي، چي دا هيء منهنجي زال اٿئي، پر مان شهزادو حسين هوس. هيء منهنجي زال هڪ فقير کان کري. پوء فقير روز ايندو پنڻ، مون کي انهيء جي خبر ڪانه هئي ته فقير پنڻ ٿو اچي يا منهنجي گهرواريء کان ملڻ ٿو اچي. پوء هي مان ڪنهن ڪم ڪار کان ٻاهر وڃان، هي فقير کي وٺيو ڪچهري سڄو ڏينهن ڪري شام جو ٿئي، فقير وڃي هليو، مان اچان مون کان اڳ ئي موڪليو ڇڏي. هڪ ڏينهن هن سوچيو ته هاڻي تنهنجي مڙس کي مان ڇا ڪري ڪڍان، ڪيئن ڪڍنديس، چي مان وڏو جادوگر آن، چي پوء چي مان توکي هيء سڳو پڙهي ٿو ڏيان، جيئن سمهين ٿو تو رات جو ڳچيء ۾ وجهي ڇڏج، اٿ ڪتا ته هو ڪتو ٿي پوندو، پوء صبح هاڻي هو انسان هوندو ڪيڏانهن ڪونه ڀڄندو، رات جو اتي هجي ڀلي، ڏينهن جو مان صبح جو سيل ٻه بگهڙ جادوء جا وٺي در تي بيهي رهندس، پوء تون جيئن هن ڪتي کي ڊوڙائيندينء، ڪتو نڪرندو ٻاهر منهنجا بگهڙ کڻي کائي ڇڏيندس. چيائين ٺيڪ آ. هي سڄي رات ستو، هي رات جو وجهي سگهو. چيائين اٿ ڪتا هاڻ هي انسان ڪيڏانهن وڃي، ذري هوڏي لوهه ڏي، ذري هوڏي لوهه ڏي، هاڻ هي ويٺو آ. صبح ٿيو، فقير اچي در ٽڙ ڪيو ته بگهڙ ڪتو ڪڍ ته منهنجا بگهڙ ويٺا آهن ته کائين. اتي ماڻهو شهر جا ڳوٺ جا اچي مڙيا. فقير ڇاهي بگهڙ بيهاريو ويٺو آهين؟ هي بگهڙ منهنجو ڪتو هن گهر ۾ گهڙيو آ. هاڻي ڪتو نڪري منهنجو شڪار آ بگهڙن جو ته منهنجا بگهڙ کائين. اتي مائيء ڏي حڪم ڪيائون ته مائي ها ڪتو آيو جي ها آيو آ. چي مائيء وٺي ڪتي کي ڊوڙايو هو ته انسان هجي وٺي ڪتي جو ٽپ ڏنو کڏ تي کڏ تان ٻي کڏ تي ٽي کڏ تي ڪتو کڏ کڏ تي چڙهي وڃي اهڙي هنڌ پهتو جتي وڏي عالمياڻي ۽ هڪڙي نيڪ ٻانهي هجي الله جي انهي تي وڃي پهتو. هن حسين ڪتي کي ڏسي کڻي پرتي مهاڙ ڪئي. چئي هنن چيو گهروارن چئي ڇو؟ چي هي ڪتو ناهي هي انسان آ ويچارو هن کان ڪنهن ناحق ڪري ڪتو ڪيو اٿس پر سائين هي ويچارو ذري وٺڻ لاء ڪن تي هوڏي لوهه ڏي ذري هوڏي لوهه ڏي هي سائين ويٺو آ. اتي ڪا نه گهڙي گذري ته فقير کي خبر پئي ته ڪتو وڃي فلاڻي گهر پهتو آ. ائين ڦرندو ڦرندو جاچيندو جاچيندو انهي در تي اچي ويو. چي ڀاء ڪتو ڪڍو. چي ڪتو ڇا جو؟ چي هت منهنجو شڪار آيو آ بگهڙن جو، توهان جي گهر ڪتو بيٺو آ، مون کي ڪتو ڪڍيو. چي بادشاهه جو حڪم ته ڪتو ڪڍي ڏيو. هن هيئن ڪيو. جسم آزم پڙهي، ٺڪا کڻي انهي ڪتي مان هن کي ڄيرو ڪري مائيء اڏايائين. چي ڀاء ڪتو اسان وٽ آهي ڪونه، کڻي تلاش ڀلي ڏيو. هي سائين ڳيرو ٿي اڏامي ويو. فقير جسم آزم پڙهي، ڏسي ته ڀيڻا هيء مائي واهه جي پڙهيل آ، انهي ڳيرو ڪري اڏايائين وڃي پيو مون کان نڪتو. هن سائين اڳتي وڃي ڪيڏانهن ڪئين بگهڙ جا تون يا ڪيڏانهن ليٽي پيٽي پاڻ تي پڙهي شوڪارو هڻي ته وڏو باز ٿي وٺي ڀلو اچڻ لڳو. هل هلان ميزون ڪٽيندا سائين وڃي سوڙهو ڪئين وڃي باغ ۾ وڃي ويٺو ته هي به وڃي اتي پهتو. هڪ ٽاريء تي ڳيرو ويهي ته ٻيء تي باز ويهي مارڻ لا، وري هن ٽاريء تي ويهي، هن تي ويهي. هاڻي هن اچي باز سوڙهو ڪيو اٿس. مائيء چيو، ڀيڻا، هي ڇا ٿي ويو؟ جسم اعظم پڙهي، شوڪاري تي وڃ ڀيڻا. هاڻي اچي ڳيري کي باز فقير سوڙهو ڪيو آ. جسم اعظم پڙهي ٺڪا کڻي شوڪارو ڪيائين ته هڪڙو پاڻيء جي نهر پئي وهي ندي، ان ۾ به پاڻيء جو ٽولڙو ڪري هئي. سي هي هاڻي ڳيري مان ٿي ويو پاڻيء جو ٽولو ذري اڏاڻي هئي باز بڻا هاڻي ذري هوڏي ڪيڏانهن ويو ڳيرو فقير جس واز پڙهي وٺي شڪاري ته هائو دا هن مائيء هن کي پاڻيء ٽولو ڪري ٽولو ڪري ڇڏيو آ هن پاڻ تي شڪاري وٺي شڪارو هڻي جس واز پڙهي وڏو ڪونگ پکي ٿي هاڻي. پاڻيء ۾ گهڙندو ۽ ڳوليندو وتي، پاڻيء ۾ گهڙندو ۽ پاڻي چڳندو وتي، جڏهن به پاڻيء جو ٽولڙو اچي ٿو وات ۾، هن سائين مائيء ڦرندي ڦرندي ڳوليندي ڳوليندي هن کي نظر نه آيو، تان جو رات پئجي وئي. هاڻي فقير اتي ويهي مٿي وشواس پڙهي پاڻ شڪاري ساڳو فقير ٿي ويٺو آ. اتي هاڻي نڪ باغ ۾ صبح سويل ٿي، رات گذري صبح سويل ٿيو ته راڻيء لا ٻانهي سيل پاڻي ڀرڻ ايندي هئي ته هيء پاڻيء جو دلو ڀرڻ ايندي هئا، پاڻيء جو ٽولڙو انهي دلي ۾ پئجي ويو ته هن جسم ۾ پڙهي وڃ ڀڻا پاڻيء جو ٽولڙو دلي ۾ کڄيو پيو وڃي، هيء وڃي ڪانء ٿي وتي مالها تي ويهي رهيو. هاڻي راڻي کي پاڻي دلي ۾ ٽولڙو ٿيو پيو آ. راڻي دلي ۾ پيو آ، هو ڪانء مٿي ٿيو ڪانء ٿيو ويٺو آ. هاڻي پاڻي جو ٽولڙو ڪيڏانهن ٿو وڃي؟ هي سائين خدا جي قدرت، ڪو ڪيڏانهن ڪو ڪيڏانهن پاڻي هاريو، هي ويچارو وڃي حقي ۾ پئجي ويو. هاڻي حقي ۾ اندر لڳو پيو آ. هاڻي حقي مان ڪيئن نڪري؟ هيء جي ٽوپي ڏي ويهي حقي مٿان وريو اچيو هنڌڪ ته وري اڏامي وڃي. نيٺ صبح ٿيو. راڻيء رات جو حڪم ٻڪو ڇڪي صبح ٿيو. پاڻي هو هاريون حقي جو. هاڻي به هيء ڪانء ٿيو مٿي ويٺو آ ته ٽولو کڻي وڃان ڪنهن کي ماريان. ان چيو اتي ويچاري هن کي خبر پئجي الله جي مومن نياڻيء کي ته وڃ ڀيڻا هاڻي ويچارو مراڳي مرڻ تي آ، هاڻي کٽڻ تي آ، هاڻي ڇا ڪيان؟ جسواس پڙهي وٺي شڪارين ۽ پاڻيء ٽولڙي مان نو لک هار ٿي راڻيء جي ڳچيء ۾ پئجي ويو. فقير چيو، وڃ ڀيڻا جا پٽ، پاڻيء جي ٽولڙي مان هاڻي وڃي نو لک هار ٿي راڻيء جي ڳچيء ۾ پيو آ، هاڻي ڇا ڪيان؟ هي سائين وڏي گودڙي کڻي ڪانء مان وڏو فقير ٿي وڃي گودڙي کڻي در تي بيهي رهيو. اتي پاڻي نڪري آئي ته فقير ڇو بيٺو آهين؟ هي جيڪو راڻيء کي مون نو لک هار ڏنو آ، مون کي اهو واپس ڪرين يا ته مون کي پنهنجا پئسا ڏي، قيمت نو لک هار جي مان وڃان. پاڻي ڀڄي آئي راڻيء تي ته فقير بيٺو آ ته جيڪو نو لک هار ڏنومانس يا مون کي پئسا ڏي يا ته مون کي واپس هار ڪري. چيو آ فقير کي چئه منهنجو بابو ويٺو اٿئي ٻه چئي اوطاق تي منهنجي بابي کان اها هار جي قيمت وٺ. هي سائين ٻيو اتي سوا بادشاهه سلامت عرض آهي ته تنهنجي ڌيء مون کان هار ورتو آ نو لکو هاڻي مون کي ان جي قيمت ڏيو يا ته هار واپس ڪيو. سوا هار جي قيمت ٻڌاء. هار جي وائون نه ڏيڻو هوس ايتري قيمت ٻڌي جو هن بادشاهي سڄي ليلام ڪري پوء ته به هن جي هار جا پئسا نه پاتا. چي ڀاء ايڏا تون هار جا پئسا ٿو ٻڌين، ايترا منهنجي بادشاهيء ۾ ڪونهن، تنهنجو هار جيترو لهي ايترو ٻڌ ته توکي مان ڏيان ٿو. چي نه مان ايترو وٺندوسين، ڏي ته مون کي پئسا يا رقم ڏي نه ته مون کي پنهنجو هار واپس ڪر. هن چيو، ترس مان توکي هار ٿو وڃي پنهنجو ڏيان، توکي ته ايتري قيمت ڪانهي ڪا. هي اتي ويو پنهنجي گهر، پنهنجي حاويليء ۾ گهڙي پنهنجي ڌيء کي چيائين، ابا، امان، هيء فقير ايتري قيمت ٻڌي جو هار جي، جو اسان سڄي بادشاهي فقير کي ڏيون ته به فقير نو لک جي پورت نه ٿئي، هي ايڏي بادشاهي ڏي پر هار واپس ڪر. يا ابا، فقير کي چئه هن دريء کان اچي ته مان هار ڏيانس. هي فقير خوشيء مان آيو ته هار مون کي ملندو ته مان انهيء جو انسان کي اتي پورو ڪري پوء وڃي مان هن جي گهر واريء کان ملندس. هن کي اها لالچ جي هي هار جيئن دريء کان وٺڻ آيو، هڪ هار هٿ راڻيء جو، ٻيو هٿ فقير جو، وٺيو راڻيء کٽ ڏنس ته ڪڻي ڪڻي کان ڌار ٿيو، ڪيڏانهن مڻيو ڪيڏانهن ويو، ڪو مڻيو ڪيڏانهن ٿيو، صفا ڌار ٿيو، هاڻي سائين هي ڇا ڪري؟ هار ته ويو ڇڄي، ذري ذري ٿي ڍير تي، پوء دريء کان اتان ڪجهه گند ڪچرو اڇلائيندا هئا، انهيء ڪچري ۾ هار ڪڻو ڪڻو ٿي ويو. هاڻي سائين فقير ڇا ڪري؟ وري اهو گهڻا هار ته ويو ڇڄي، هاڻي ڇا ڪيان؟ ان سائين ليٽي پيٽي اهو وڏو هڪڙو ڪڪڙ ٿي ۽ ڍير تي اهو مڻيا پوء ملي. اچي مڻيا ميڙي اچي چڳڻ لڳو، اچي چڳڻ لڳو، هاڻي ميڙي 9 لک مڻين جا، اچي چڳڻ لڳو، اچي چڳڻ لڳو، چڳندو، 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 هڪڙي رات چڳيائين، ٻي رات چڳيائين، ٽي رات چڳيائين، چڳندي، چڳندي، باقي وڃا چئي، مڻيا ٻه ٽي بچا. هن چيو جتان الله جي پڙهيو چي هاڻي ڏسان حال احوال ته ڪٿي پهتو آ، ڏسي ته وڃ ڀيڻا، باقي مڻيا ٻه ٽي آهن، اچي هن کي ٿورو ڪرس. ڏسان پڙهي ٺڪا ڪري چيائين گاڏو ٻلو هن کي ڪري، هي سائين هاڻي ڪڪڙو مڻيا ميڙيندو ميڙيندو هن جي وجهو وڍجندي وات ڪنڌ ۾ ٻلي ڪڪڙ فقير ڪلهي ڪنڌ ۾ ڌونڌالي ڌونڌالي کڻي اڇلائين ته وڃي ست ڪو ڪنهن ڍير ٿي مري وڃي. هي سائين ختم ٿي ويو. او جسم ۾ پڙي سٺي شوڪاري او ساڳو 9 لک هار ٿي ته راڻيء ڳچي ٻڌي. تي 9 لک هار ڳچي پيو آ، ڏسي ته ڍير تي ٻانگو مون پيو آ، ڪا شيء ڪانهي. هن چيو هاڻي ڪو ڪتي جو پاڙي واري جو ٻانگو مري ويو هوندو، اها خبر ڪانه ته ڪو جسم پندي. هاڻي تائين هيء 9 لک هار ٿيو راڻيء جو رات جو ٿئي ته هن کان راڻيء کان گفتگو ڪري ڳالهائي ڪچهري ڪري يا تون هار مان وري انسان چي مان آهيان ئي انسان جو مان جسم وليء ۾ ڦاٿل هوس، اهو منهنجو دشمن هو فقير، هاڻي مان ساڳيو ئي هار آهين، تنهنجي ڳچيء ۾ پيو آن، تنهنجو من ٺار ۽ هاڻي پئي راڻي مون کان ڳچيء ۾ رات ڏينهن جو ڳچيء ۾ سونهين، رات جو به ڪچهري ڪئين. راڻيء چيو ته هي هار ته ڀلو ٿي ويو، هاڻي پوء جيڪي تنهنجي مرضي، هاڻي اهي تو سڀ ڪجهه تو منهنجو ڏٺو آ، هل چڙهه، لهه چڙهه، اٿڻ ويهڻ. هاڻي جوانا پٽ، جي مون کان شادي ڪرڻي اٿئي ته مون مان نڪري ٻاهر ٿي ته پوء تون بابا کان سڱ جو گهور ڪر. پوء مان پاڻهي چوندس، بابا، مان پنهنجو مڙس ڳولي لهندس، پوء توکي مان پاڻهي پسند ڪندس. چيائين، ٺيڪ آ. هن سائين ٻه ٽي ڏينهن هار ڳچيء ۾ سهندي سهندي نيٺ هن کي الله ري مائيء کي خبر پئي. هاڻي هي هار ڳچيء ۾ سهندي پڙهي ٺڪا کڻي شوڪاريائين سي ته انسان ٿي ويو. هاڻي انسان ٿي ٻاهر اچي ويٺو آ. هاڻي مائيء چيو، بابا هاڻي گهڻا ڏينهن مون کي ٿيا آهن مان ويٺي گذاريان. هاڻي مون کي اجازت ڏي منهنجي شادي ڪراء مان پنهنجو مڙس ڳوليندس. چوان، ٺيڪ آ، تون ڀلي پنهنجي پسند تي شادي ڪري. ته هن دعوت ڪئي، ڪئين ماڻهو گهرائين. هي به ويچارو سرما سينگار پائي اچي ويٺو. ٻانهيء کي حڪم ڪيائين، گهمندي ڦرندي انهيء جوان تي چوري ڍارجان، جيڪو اهو فلاڻي هنڌ ويٺو اٿئي. چي انهيء ڏينهن تون سرمون گهڻيون پائي اچجان. مان هن کي چيم، سرمياري کي چوري ڍارجان. هي ته هن کي ٻڌايو راڻيء. هي سرمون انهيء ڏينهن ٻه سرايون، پنج سرايون هڪ اک ۾، پنج ٻيء ۾ پائي اٿئين. اچي بيٺو لين ۾، هن ويهه ٻانهي ڦرندي ڦرندي اچي هن تي چوري ڍاريائين. سائين بادشاهه جو حڪم ٿيو، واهه منهنجي ڌيء مڙس قبوليو آ، هاڻي انهيء کان شادي ٻي ڪلڪ موٽي آئي. هن سائين شادي ڌام ڌوم کان ڪري هاڻي سائين هت بادشاهه وٽ رهيو پيو آ، کائي پي بادشاهه وٽ. هاڻي جي ڇو نه وڃان انهيء ڏي، جي نيڪ الله جي ڏي، جنهن منهنجي جان ڇڏائي. انهيء کان وڃي ڇو نه ملان ته هي هڪليندو، ڪهندو، ڪشالا ڪندو، ميزرون ڪٽيندو گهوڙي تي وڃي پنهنجي ملڪ ۾ آيو ته انهيء کي ڳولي لڌائين، انهيء کان حال احوال ڪيائين. هن چيو، مبارڪ اٿئي، هاڻي وڃ، تنهنجي گهر واري اڪيلي اٿئي، هاڻي تنهنجي دل جيئن وڻئي تيئن ڪريس، چي ڇا ڪيانس، ڪهڙي سزا ڏيانس، چي سزا اها ئي ڏيس، گهوڙي ڪري چڙهيو وتيس، هڪڙي سولت چابڪ ۾ ڀڃيس ۽ سو مٿان هڻيس، اها انهيء کان سزا گهڻي اٿس، ماريس نه. چي پوء اها ڪيئن مان ڪندومانس، مون کي ته اهو ڏسندي ته ٻجهه ڪانه ڇڏينديمانس. چي جيئن در کڙڪائي، صبح سان در کڙڪائيندي، هوء منهن کولي در کوليندي، تون اٿندي پاڻي توکي پهي ڏيندس گلاس، اٿندي کڻي کڻجانس ٻوٿ ۾ هلڙي گهوڙي ته هوء گهوڙي ٿي پوندي. هن چيو ٺيڪ آ. صبح ٿيو پاڻي هن کي پڙهي ڏنائين. کڻيو پهچي گهر ته پنهنجي يار کي ڏٺل هو. هن در کڙڪايو. هن جيئن در کوليو. جيئن هن در کولڻ سان هن جهلي جو ٻوٿ ۾ گلاس هلڙي گهوڙي تي گهوڙي ٿي پئي. ڇا اها گهوڙي اها اٿئي؟ چوان پٽ، جنهن جي ڪري مان سوچيان به.